پیاری ماں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو، دو، تین، تین، چار، چار، پانچ، پانچ، چھ، چھ، سات، سات، آٹھ، آٹھ، نو، نو، 10۔ 10۔ 10,000 ہو گیا۔ ٹھیک ہے میری ماں۔ جی ہاں۔ یہ ہمارے پیارے بھائی کی طرف سے ہیں۔ اللہ تعالیٰ آپ خوش ہیں؟ راضی تھیوے، خوش ہاں۔ توں خوش ہیں؟ خوش ہاں۔ اچھا، انہاں دی بڑی مہربانی جیڑھے ساݙے نال تعاون کیتے، ولا ہی تعاون کریندے رہو ساݙے نال۔ انشاءاللہ۔ ہر مہینے ساکوں راشن پاݨی ملیا ونڄے، ساکوں کپڑے ملے ونڄن، ساکوں جاہ وی بݨا کے ݙتی ونڄے۔ بڑی مہربانی جیڑھا تعاون پیا کریندے۔ اللہ اوندے کاروبار اچ برکت پاوے، اللہ اوکوں خوش رکھے، او ٻچے نال جیوے، تہاݙی اللہ حیاتی رکھے۔ اللہ تساکوں وی طاقت توفیق عطا فرماوے۔ ایہا وی تہاݙی بڑی مہربانی ساݙے نال تعاون کیتے وے، بڑے اساں خوش ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سو ناظرین کرام، کچھ عرصہ پہلے ہم نے اس فیملی کی ویڈیو بنائی تھی، جو کہ ان کے دو بیٹے تھے، وہ انتقال کر گئے ہیں۔ تو ایک ہمارا پیارا بھائی ہے کراچی سے، سلیم عبدالمجید، انہوں نے اس فیملی کے بارے میں سوچا ہے۔ ہم لوگ ان کی دی ہوئی امانت جو ہے محفوظ طریقے سے ان کے پاس ہم لے آئے ہیں۔ سلیم عبدالمجید کراچی سے ہے، جو کہ انہوں نے اس فیملی کے بارے میں سوچا ہے۔ یہ فیملی بہت پریشان تھی، تو اس بابا جی اور ماں جی سے دعا بھی کرواتے ہیں اپنے بھائی سلیم عبدالمجید کے لیے۔ کتنے تھی ڳئے؟ ہک۔ اے؟ ݙو۔ ݙو۔ جی۔ اے؟ ترائے۔ ترائے۔ چار۔ چار۔ پنج۔ پنج۔ چھی۔ ست۔ ست۔ اٹھ۔ اٹھ۔ اے نو۔ نو۔ تے اے 10۔ 10,000 ہو گیا یہ فائنلی۔ اللہ سوہݨا اونکوں ہر دھندے دی کامیابی ݙیوے۔ آمین۔ اللہ سوہݨا انہیں کوں حج عمرہ تے گھن ونڄے۔ آمین۔ تہاکوں وی نال گھدی ونڄے۔ آمین، آمین۔ بابا جی، آپ خوش ہیں؟ جی ہاں۔ سلیم عبدالمجید کوں اللہ درے ݙیوے۔ اللہ اونکوں راضی تھیوے۔ او ساݙے اتے تعاون کیتے۔ اوندی بڑی مہربانی۔ اساں بڑے خوش ہیں۔ اساں نہ کرݨ آلے، محتاج بندے، ٻڈھڑے بندے۔ او تعاون کیتے، بڑی مہربانی عبدالمجید، سلیم عبدالمجید دی۔ اوندی بڑی مہربانی، اللہ تعالیٰ اوں تے راضی تھیوے، اوں رحم تے کرم کیتے ساݙے اتے۔ اوندی بڑی ہمت ہے، اللہ اونکوں درے ݙیوے، اساں بڑے خوش تھی پئے ہیں۔ ماشاءاللہ۔ اوں تعاون کیتے ساݙے نال۔ جی، جی۔ اساں ٻڈھے بندے نہ کرݨ آلے۔ اللہ اونکوں نیکی عطا فرماوے۔ جی، جی، جی۔ راضی تھیوے اللہ تعالیٰ اپݨی رحمت نال۔ جی، جی، جی۔ اللہ تعالیٰ اوں اے جیڑھی ساݙے نال امداد کیتی ہے، جیڑھے آئے کھڑے ہن، اللہ انہاں دی حیاتی رکھے۔ آمین۔ اے وی حیاتی آلے ہوون، نیک ہوون، اللہ تعالیٰ راضی تھیوے۔ جئیں ساکوں ݙتن، جان کے پہنچان ݙتن، بڑی مہربانی ہے، بڑے اساں خوش ہیں۔ ماشاءاللہ۔ اے جیڑھا ساݙے نال تعاون کیتے وے، سلیم عبدالمجید دی مہربانی ہے۔ جی۔ اللہ تعالیٰ اوندی برکت پاوے۔ آمین۔ کاروبار اچ اوندی جیڑھی اوندی نوکری، اللہ تعالیٰ اونکوں کامیاب کیتے۔ او آمین۔ تعاون پیا کریندے۔ آمین۔ ݙکھیں تے سکھیں تے اوندا بڑا احسان ہے۔ جی، جی، جی۔ اساں خوش ہیں۔ او ساݙے نال تعاون ایویں کریندا آوے ساݙے۔ آمین۔ انشاءاللہ۔ ہر مہینے ساکوں ملی ونڄے، اساکوں راشن پاݨی، ہر چیز اساکوں ملی ونڄے۔ اساں نہ کرݨ آلے ہیں۔ ساݙی جاہ دی چھت وی ہے ݙیکھاں، اے وی ہولی ݙاڈھی بݨیندے ودن ٻال، چھت پوا ݙیوے تہاݙی۔ اچھا۔ بڑی مہربانی ہوسی، وݙی ہمت ہے تہاݙی، آ کے تساں ساݙے نال تعاون کیتے۔ جی، جی، جی۔ اللہ تعالیٰ راضی تھیوے۔ اللہ پاک ہمارے سلیم عبدالمجید کو اس طرح ہمیشہ کام کرنے کی توفیق عطا کرے۔ اس میری پیاری سی ماں کا کہنا ہے کہ ہر منتھ مجھے کیش دیا جائے، کیونکہ ہمارے گھر کا گزارا نہیں چلتا۔ ملتے ہیں ایک نیکسٹ ویڈیو کے ساتھ۔ اللہ پاک آپ کا حامی ناصر ہو۔ جزاک اللہ۔